دوستو هڪ غزل پيش آ مطلع آهي ڪنهن هرڻ جي پٺيان هو ڊڪن ڇو پيا ڪنهن هرڻ جي پٺيان هو ڊڪن ڇو پيا سچ سڃاڻڻ کان پوء هٿ ملين ڇو پيا سچ سڃاڻڻ کان پوء هٿ ملين ڇو پيا ۽ شعر حاضر آهي سج کي ٽڪرا ڪري جن ورهائي کنيو. سج کي ٽڪرا ڪري جن ورهائي کنيو. روشنيء جو پتو سي پڇن ڇو پيا. روشنيء جو پتو سي پڇن ڇو پيا. مان ته در کي سدا ٻيڪڙيل ئي رکان. مان ته در کي سدا ٻيڪڙيل ئي رکان. پوء ڀت کي ڀڃي گهر گهرن ڇو پيا؟ پوء ڀت کي ڀڃي گهر گهرن ڇو پيا؟ ۽ شعر ڏسو، صاف جملو آ ڪجهه به لڪل ڪي نه آ. صاف جملو آ ڪجهه به لڪل ڪي نه آ. چهرو هر لفظ جو هو ڇلن ڇو پيا؟ چهرو هر لفظ جو هو ڇلن ڇو پيا؟ هو ته چوندا هئا جيب ۾ چنڊ آ. هو ته چوندا هئا جيب ۾ چنڊ آ. ٽنگ پهراڻ جا سي ڍڪن ڇو پيا. ٽنگ پهراڻ جا سي ڍڪن ڇو پيا. زور سان سمنڊ کي جن پٿر پئي هنيا. زور سان سمنڊ کي جن پٿر پئي هنيا، روڪ لهرن مٿان سي رکن ڇو پيا، روڪ لهرن مٿان سي رکن ڇو پيا، اڳ ۾ طوفان ڇت کي اڏائي ويا، اڳ ۾ طوفان ڇت کي اڏائي ويا. هاڻي در ۽ درين کي تڪن ڇو پيا؟ هاڻي در ۽ درين کي تڪن ڇو پيا؟ ۽ مقطع پيش آهي، جيڪي چڻڪن سان رانديون ڪندا هئا ڪمل، جيڪي چڻڪن سان رانديون ڪندا هئا ڪمل، باهه گهر کي لڳي ٿن ڊڄن ڇو پيا؟ باهه گهر کي لڳي ٿن ڊڄن ڇو پيا؟ ڪنهن هرڻ جي پٺيان هو ڊڪن ڇو پيا؟ سچ سڃاڻڻ کان پوء هٿ ملن ڇو پيا؟ مهرباني دوستو.